السلام عليكم، مرحبا بكم. ان شاء الله ندير لا كوريكسيون ديال هاد الدوفوار سيرفي نيميرو 1 سيمستر 2 بور دوزيام باك سيونس مات داكور ديال الاستاذ حمو منى. دونك راح حطيت لكم اللين ديالو في سميتو في الباج ديالي، دابا نحط لكم في لا ديسكريبسيون في الانستغرام. دونك لي بارتي 1 اي 2 سون انديبوندونت، يعني هاد لا بارتي مع البارتي الاخرى لا علاقه بعضياتهم. On considère le montage de la figure 1 qui comprend un générateur idéal de tension qui donne un tension I0, une bobine d'inductance L de résistance négligeable, un condensateur C, un interrupteur K. D'accord. Donc, là, on a LC. Puis, on va négligeable, donc LC. On charge le condensateur sous tension I0 en plaçant un interrupteur dans la position 1. D'accord, on charge ou on dit on. Donc lorsque le condensateur est complètement chargé, on fait chargé, on dit on fait position. Donc il passe alors à l'aide d'un dispositif approprié, on visualise la courbe représentant les variations d'intensité I en fonction de temps, de la courbe représentant les variations de l'énergie magnétique emmagasinée dans la bobine. Trouvez l'équation, on vérifie par I de T. D'accord. Pour l'équation différentielle vérifiée par I de T, donc TS numéro 1 semestre 2, d'accord, deuxième bac sciences maths PIOF. Donc exercice 1 partie 1. D'accord. Donc, là, premièrement, l'équation différentielle est UL زائد IC égale 0. D'accord. Donc, là, on a le fou, elle dit qu'elle dérivée. D'accord. Parce qu'elle dit comme celle-là, qu'elle dérivée, elle dit. D'accord. Donc, là, qu'on dit le TIC sur TT. Fait ce qu'on indique en fonction de I, en fonction de UR, dit mes dérivées. Donc, elle dit, je n'ai rien. IL D ديال دي اي على دي تي، يعني ال تي كاري او سور تي تي كاري، ان او ال شكون هي؟ هي ال تي اي سور تي تي. فاش غنديريفيها يعني غنديريفيها دابا دوزيام فوا، هادي شنو هي؟ هي او سور سي. داكوغ، حيت الا ضربت هنا في سي، ضربت هنا في سي، نخليوها شوف، هي تي سي على تي تي ايكال زيرو، غنضرب هنا في سي وغنضرب هنا في سي، تولي عندنا ال سي دي اي كاري sur t t carré plus c de ici il y a i égale 0. Quand il y a l'équation différentielle et la solution on a un i de t égale à emax cosinus 2p fois fréquence n0 plus phi. D'accord. 1 de 1 on va dire le cas emax. Donc emax il y a de la valeur. Donc, Emax, il y a de la valeur. D'accord? Il y a maintenant l'un. Donc, on a 15, on a 30. Donc, Emax, il y a 30 milliampères. D'accord? Pour trouver N0, on va calculer la période. Il y a 1 sur T0. D'accord? Donc, 1 sur T0, on a maintenant l'axe. ولكن هنا عطاوني لاكس. داكوغ، دونك هنا إلا معطاونيش لاكس كنمشي لهنا، خاصني نعرف أن من هنا لهنا كاين دومي بيريود، ومن هنا لهنا كاين بيريود، لأن هذا بيريود ديال لينيرجي، ولكن هذا من هنا لهنا بيريود ديال السيركوي إل سي، دونك هي زيرو زيرو دو، دونك هي أن سور زيرو زيرو دو في تيسار بويسونس موان تروا، دونك عطينا هي أن سور دو في تيسار بويسونس موان سانك، اللي هي تيسار بويسونس سانك سور دو. Il y a 5 10 à la puissance 4 Hz. Quand on a la fréquence du circuit. Donc, phi, pour calculer phi, on va calculer E0 égale à Emax cos unis. Donc, il y a un autre à 0. Donc, on va calculer phi. Donc, cos unis phi égale à I0 sur Emax. Donc, E0 et I0, le NF donne 0. D'accord? Donc, là, Emax.
دونك 0 على اي ماكس هو 0. مزيان. دونك دابا بقى عندنا مشكل كيفاش غنحدو هاد الفي هادي. دونك باش نحدو في كنديرو في قوس موان زر عطينا دو فالور، عطينا اما بي سيغ دو ولا بليس موان بي سيغ. كيفاش غنحددها؟ دونك هنا كنحسب دي اي سيغ دي تي الانستان انيسيال، يعني هنا كندير ليبيري كعطينا هي ناقص اي ماكس سينوس في، لان القوس الشقاق ديالو سين. دونك كيفاش كنجبدها؟ دونك هذا هو لا بونت ديال هادي ديال سميتو في لانستون انيسيال. كنشوفو هاد لا بونت هذا وهذا داكو. دونك هذا كياخد دي فالور كيف دايرين، دي فالور نيجاتيف. دونك هادي خاصها تكون نيجاتيف داكو. دونك هادي باش تبقى نيجاتيف، حنا كنعرفو ان السينوس سي فونكسيون بير، ما معنى في فونكسيون بير يعني موان في هي موان سينوس في امبير. دونك هنا الا بغينا نخليو هادي نيجاتيف خصنا ناخذ هادي بوزيتيف داكو. دونك في هاد لو كا ناخذ بي سور 2 داكو. 1 2 2 ديتيرميني لينيرجي توتال. دونك بور ديتيرميني لينيرجي توتال، دونك لينيرجي توتال هي 1 2 2 لينيرجي توتال وليداتي هي هاد لا فالور لي ستابيليزا فيها هي هادي. دونك الى مشينا هنا 1.45 هنا غادي نشوف هادي 1.45 مقسمه على جوج، لان غادي 1.45 هنا جوج جوج فاصله سبعه هنا 4.35. دونك هنا غتكون عندنا جوج فاصله خمسه فاصله حتى 5.6. هنا 4.00 5.8 عندنا 4.35 نزيدو على 1.45 دونك عندنا 0 هادي 1.88 5.8 كون نحيتو 2.9 دونك هي 5.8 5.8 في 10 على بويسونس موان 7 جول. دونك ديدوير اون ديدوير ازر، حنا كنعرفو ان او توتال عندها 3 فورمين، اما سي اي سي 0 او كاري، اما ان دومي ال اي ماكس كاري، اما ان دومي كي 0 او كاري سور سي. دونك حنا بغينا اي 0، دونك اي 0 اللي هي اي سي 0 هي دو او توتال سور سي، كاين هنا كاري، بغينا نحيدو الكاري ونديرو لا فالور ابسولي، لا فالور ابسولي ديال هادي. ديال جوج او توتال سيغ سي فالوغ ابسولي غادي نعوضو غنلقاوها 12 فولت داكو. ان دو تروا لا فالوغ دو ال عندنا ان نقدر نخدمو بها نفس هانيتي او توتال كتساوي ان دومي ال اي ماكس كار. دونك الى بغينا ال هي دو او توتال سيغ اي ماكس كار هي دو او توتال اللي هي 5.8 فاصلة ناقص سبعة على اي ماكس كاري اللي هي 30.10 ناقص ثلاثة لوتو او كاري، وتخرج لينا بالهنري داكوغ. اون ريبيت ليكسبيريونس اون اوتيليزون لو مونتاج بريزونتي مي انسيري دون لا سيركوي ريزيستانس ار زيرو ابخي افواغ شارجي كومبليتمون. دونك هادي راه ديجا درتها داكوغ هاد التمرين هذا. ساشون كو ليكسبغسيون تخوبي ليكسبغسيون اون فونكس. دونك هنا دو ان عندنا كي ديال تي بليس تي نعوضوها في ليكسبغسيون تولي هي ا ليكسبونونسيال موان ار زيرو سيغ دو زيل هنا تي بليس تي داكوغ فوا الكوس ديال دو بي داكوغ على تي فوا لانستان تي هي تي بليس تي داكوغ بليس في. مازال دونك هنا هادي لا غولاسيون ان لا غولاسيون دو كي تي بليس تي داكوغ على كي دو تي عطينا هي ا اكسبونونسيال موان شوف معايا مزيان غنشر هادي حيت هنا الضرب غادي تولي عندي هنايا
هي الاكسبونسيال R0 على 2L فوا T فوا الاكسبونسيال موان R0 على 2L فوا البيريود داكوغ فوا الكوس. الكوس ديال هادي راه هو نفسه كوس ديال دو بي، على فاش كتكون عندك تي بليس تي راه بحال ما درتي والو غترجع لها هي نفسها، فوا لانستون تي بليس في على هذه هي ار اكسبونسيال موان ار زيرو سور دو زيل فوا تي سور دو زيل فوا تي فوا الكوس ديال دو بي سور تي فوا تي بليس في. دونك يمشي لنا هذا مع هذا كون، ويمشي لنا هذا مع هذا، ويمشي لنا هذا مع هذا. دونك غتبقى عندي هي ليكسبونونسيال موان ار زيرو سور دو زيل فوا البيريود داكوغ. دونك حيت هو الكروندوغ لي كتناقص بيه لينيرجي ديتيرميني ار زيرو. بوغ ديتيرميني ار زيرو عندنا ناخدو كي ديال تي بليس تي، يعني شي فالور. مثلا غناخدو هنايا باش نفهمو، غناخدو مثلا زيرو داكوغ، غناخدو لانستون تي ايكال زيرو، يعني غناخدو كي ديال زيرو بليس تي، يعني في البيريود عطينا هي كيف لانستون تي داكوغ. دونك غناخدوها من هنا، هادي هي البيريود ديالنا. غناخدو هاد لافالوغ هادي، هنا 24، هنا 48، هنا تقريبا 50 داكوغ. يعني كي في هاد لانستون هادي هي 50 × 10⁻⁹ كولوم. مزيان، دابا غناخدوها في كي في زيرو، كي في لانستون تي اللي هي خديناها كي إيكال زيرو. دونك كي زيرو وليداتي تعطينا هي 24 24 في 4 هي 96، هي 96 في 10 ناقص 9 كولوم. من بعد غنخدم، دونك غتولي عندنا هادي، دونك عندنا كي أن على كي زيرو داكوغ. غتولي لنا حتى هادي غنسميها كي أن وهادي كي زيرو باش نسامبليفيو ليكسبونونسيال موان أر سيغ دو زيل فوا بيريود. دونك نديرو الالان ديال كي ان سور كي زيرو غتعطينا هي موان ار زيرو سور دو زيل فوا البيريود داكوغ. غادي نجبدو حنا ار زيرو هي موان دو زيل سير البيريود فوا الالان ديال كي ان سور كي زيرو. عندنا ال لقينا لافالوغ ديالها، عطاوها لينا اصلا لافالوغ ديالها عندنا تي البيريود ديالنا هو عندنا في بالنسبة لهاد الحالة هو 0.02 × 10⁻³ فوا الالان ديال كيو ان اللي هي 50 × 10⁻⁹ على 90 × 10 على 96 × 10⁻⁹ وتخرج لنا ار زيرو. هذا راك ديجا درته في واحد الفيديو كيتسمى ديكريمو لوغاريتميك. ديتيرميني لينيرجي دي سي بي اونتر لي انستان. دونك لينيرجي دي سي بي خاصنا اول حاجه فاش كنسمعوا هذا السؤال غندير او توتال بزيرو. او توتال بزيرو هي دائما ان دومي كي زيرو او كاري سور سي ولا ان دومي داكو. هي ان دومي كي زيرو وليداتي هي كي زيرو عندنا هي 96 × 10⁻⁹ او كاري سور سي عطاوها لينا هي 8 × 10⁻⁹. دابا غنمشيو او توتال في لانستون تي ان اللي هي ان دومي كي ان سور سي بليس ان دومي ال اي كاري. تبعوا معايا باش تفهموا هادي. دونك في هاد لانستون هادي هي تي ان، نقدروا نجبدو كي تقريبا هي 24، دونك هي ان دومي فوا 24 في 10⁻⁹ او كاري سور 8 في 10⁻⁹ بليس ان دومي فوا ال اللي حسبنا حيت ما عنديش كاركي. اي شكون هي اي؟ هي دي كي سور تي تي او كاري. يعني غناخد من هاد لابونت هذا غناخد جوج نقاط كو. دونك غتولي عندنا هي ان دومي 24 في 10⁻⁹ او كاري على 8 × 10⁻⁹ فوا ان دومي بليس ان دومي ال فوا دي كي. غناخدو هاد النقطة كو، غناخدو هادي 0.2 0.3 0.4 داكوغ 0.45 مع 72 72 مع 0.045 ناقص. ناخدو شي بوان اخرى، ناخدو هادي هاي زيرو عندنا هنايا 0 1 0 2 0 3 0 35 عندنا زيرو مع زيرو 35 هادشي 0.5 × 10⁻³
دكوغ. من بعد اش غندير؟ غندير هاد لينيرجي تبقى او توتال، هي او توتال في لانستون تي ان موا او توتال في لانستون تي زيرو. هادي من بعد لينيرجي دي سي بي هي لا فالور ابسولي ديال دلتا او توتال. D'accord, donc première partie, c'est là. Donc deuxième partie. Donc on a la résonance. On a une RLC forcée, Didier Science Math. Un générateur de bas fréquence, GBF. Une bobine P d'inductance L0 de résistance. Un conducteur ohmique de résistance, capacité. Le générateur délivre une tension alternative U racine de 2 de fréquence. I, TIA, la tension en gardant, on varie la fréquence en gardant la tension maximale constante. L'expérience permet de Z, I et max. D'accord? Donc, choisir les affirmations proposées. Le générateur GPF joue le rôle d'excitateur, donc, l'expression de coefficient de qualité, donc, A. OP. Phi représente le coefficient non. Les oscillations de circuit sont non, sont forcées. Donc il y en a 1, partie 2. Il y en a 1, il y en a 1, et P. On va laisser ça. Deuxièmement, déterminer la valeur de Imax, L0, R0. Donc pour déterminer, si bien il vient, je fais ma. Donc pour déterminer I max au U max, donc on a U égale à l'impédance fois I max. D'accord. Hadi, c'est une valeur efficace. Je ne sais pas, je me vois la blanc permettre. Hadi, c'est une valeur smith, yani hadi U. Tu peux, mais d'abord, on a bref U, il y a Z fois I. Yani, la résonance, qu'est-ce qu'on a dit, hadi? Maximal, yani, qu'est-ce qu'on maximal. D'accord. Donc on a le point هذه اللي هي تقريبا هنا عندنا 135 140 تقريبا شي 105 شي لا راه من هنا كاين 5 هنا 5 هنا يعني واحد يعني تقريبا غنمشيو ب 5 على 10.5 في كل مربع يعني هنا واحد هنا جوج يعني 142 هاد زاد هي 142 فوالا فالور هاد لا فالور ماكسيمال اللي جبد ليا سميتو دونك هنا عندنا 100 120 هنا غيكون تقريبا 130 تقريبا غتكون دونك هنا المهم حنا غتمنا عندنا 150 100 150 200 250 تقريبا شي 280 دونك لا فالور ماكسيمال اللي جبدناها هنا هي 280 في 10 ناقص 3 داكوغ هادشي اللي غيخرج ليا سي اون فالور افيكاس دونك لو بغينا لا فالور ماكسيمال هو لا فالور افيكاس فوا راسين دو دو داكوغ بغيتو تخدمو لها بحال هكا راه تايدي صح دونك فهمنا هادي حيت هادو عمالهم علاش درت لهم افيكاس لانهم عبارين بالفولت متر الا بغينا ال عندنا à la résonance عندنا n0 égale à n égale à 1 sur 2p racine lc d'accord l0 fois c donc il y a une fois du carré n0 عندنا تقريبا هي هو à la résonance هو هذا تقريبا الغلا سمحوا لي هذه اللي جبت هنا هنا 30 هنا غتكون عندنا z تقريبا شي 48 سمحوا لي هنا تقرا la résonance 48 هادي مع ناس شويه دونك شي 48 هادي وليداتي اللي جبدت هنا 142 هو الفريكونس على ريزونانس داكو دونك انا بغيت هادي رفعت لي ان زيرو او كاري كتساوي 1 سو 4 بي او كاري ال زيرو فو سي داكو دونك بغيت ال زيرو نعاود نجبدوها غتولي عندنا هي 1 سو 4 بي كاري fois c fois 1 0 au carré. Il y a 1 sur 4 fois 10 fois c. Si je retourne là, il y a juste fois c'est le 5 fois 10. C'est
ان زيرو وليداتي عطانا 142 في 10 142 اوكا وتخرج لنا ان زيرو. دونك ديتيرميني ار زيرو. دونك عندنا ان زد داكوغ لا ريزونونس عندنا زد كتساوي 42 اوم داكوغ لامبيدونس. دونك الا ريزونونس زد كتساوي ار ان بليس ار زيرو داكوغ. دونك الا بغينا ار زيرو هي زد مو ار كبيرة اللي هي 42 ناقص 48 يا ربي 48 48 ناقص 30 هي 18 اون داكوغ. دونك كالكيلي الكوفيسيون دو كاليتي. دونك كوفيسيون دو كاليتي هو اما كنديرو ان زيرو سيغ دلتا ان داكوغ كتقدرو تجبدوه من هنايا تجبدوه من هنا كتشدو هاد لافالور داكوغ كتشدو لافالور اي هنا كتشدو لافالور ماكسيمال على غاسين دو دو كتشدو هاد لافالور ماكسيمال تقسمو على غاسين دو دو يعني اي ماكس سي غاسين دو دو. دونك غادي نلقاو لي اللي حنا حتى هاد اي ماكس نقسم على ما عنديش كالكيل هذا هو المشكل افترضو لقينا هما هادو كتاخد هاد لي فالور هادي مثلا هي ان ان دي باقي ما فاهمينش اف ال سي بوغ سي كتاخد هاد لافالور هي ان ان وهاد لافالور اللي كيتقاطع معاها هي ان دو داكوغ. هادي هي دلتا ان هادي هي ان ان وهادي هي ان دو داكوغ. دونك من بعد كتشدو ان زيرو راه هي الوسطانية كديرو ان زيرو سير دلتا ان. ولكن عندنا علاقة اخرى هي ان سيغ ار ايكيفالون داكوغ غاسين ديال ال سيغ سي داكوغ. عندنا ال وعندنا سي نحسبو بيها كوم ال زيرو سيغ سي داكوغ. دونك ديتيرميني لا بويسونس إلكتريك مويان. دونك هنا لا بويسونس إلكتريك مويان هي ار إيكيفالون فوا إي أوكا. دونك عندنا إي أو كاغي دونك عندنا إي ماكسيمال دونك هي ار إيكيفالون في هاديك إي اللي لقينا سيغ غاسين دو دو أو كاغي. دونك اون 1995 ماركوني رياليز لا برومي ليزون راديون سيغ بليزيور كيلوم اون ديزيرو رياليزي لا ترانسميسيون باغ فوا ارتيزيان دان سينيال سونور سينيسويدال انجوستي سيغ ان موديل موزيكال بور فيغ اون فيغ ديسبوزيتيف. دونك هذا ديال نديرو الميساج اون سيفتون ليميسيون ديال نون موديلي نرد عليكم الناس اللي عندهم مشكل في الموديلاسيون. موديلاسيون اسهل حاجه غادي تقراو في الالكتريسيتي. دونك هو واحد الكور ما كيعتمدش على الطرس ولا كيعتمد على معطيات التمرين. يعني انا غنخدم بهاد المعطيات اللي غيعطوني كل تمرين وليداتو عنده المعطيات ديالو. دونك اس دو تي هو الميساج اون بو انفويي فريكونس ديالو اف اس. دونك هنا غيعطوني البورتوز هو بي دو تي درنا في لونتري او ان وغيعطونا اس دو تي زائد اي زيرو في لونتري او دو افيك اي زيرو لا كومبوزونس كونتيني دو لاتونسيون داكوغ. Donc, maintenant, on visualise porteuse STT plus E0 plus USTT. La sensibilité, elle dit que c'est un écoule de واحد, que le marbre est vivant. Elle dit que c'est un écoule de marbre, elle le teste, c'est une microseconde par division. Relier les graphes, donc, l'idée est qu'on a un peu comme un mètre, c'est ça. Hada, quand je vois là, mais dans la haute hauteur, quand je vois là. هذا هنا كاين موديلاسيون دامبليتود يعني لامبليتود ديال البورتوز كيكبر وكيصغر كيكبر وكيصغر. دونك هذا هو يو اس دو تي داكوغ. هذا وليداتي كنشوفو شوف البريود ديالو كبير يعني الفريكونس ديالو صغير. هذا هو السينيال ديالنا وفيه اي زيرو. اي زيرو راه هي هادي دي باقي ما عرفتش جبدها من هنا لهنا هادي هي اي زيرو داكوغ. دونك هادي هي اس دو تي زائد اي زيرو. بالنسبة لهنا وليداتي هادي هي البورتوز داكوغ لأن الفريكونس شوفو البيريود ديالها صغير دونك فريكونس كبير. مزيان ديتيرميني اف اس اي اف بي. الطريقة كيفاش كنديتيرميني اف اس اي اف بي كناخد من القمة للقمة داكوغ. شوفو معايا مزيان هنا عندي ان دو تروا كاتر سانك كنجيو كندير هذا اكزيرسيس دو با
Partie 1. Donc 1, 2. Donc FS, hein, ce qu'on dit oublié, c'est qu'on dit 1 à la TS. Donc la période que nous avons, c'est 5. كل مربع غادي ب 20 في 10 اس ناقص 6 غتلقى هو 10 اس 4 هرتز. اف بي كيفاش كنتعامل معاها؟ دونك انا خديت في هاد الخمسه، شفتوا في هاد الخمسه المربعات غنحسب شحال عندي من بيريود. تبعوا معايا طريقه الحساب. كنبدا من هنا، عندي 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. يعني ما بين هنا لهنا كاين 16 بيريود. دونك في هذا البيريود هذا باش نفهمها، يعني في هذا البيريود باش تفهموها كيفاش غتجي، في هذا تي اس اللي حسبنا قبيله في 5 في 16 بيريود صغير. اذا لو بغيت انا هذا البيريود الصغير شكون هو؟ هو تي اس سور 16. داكو، شنو هو الفريكونس؟ هو 1 سور الفري اف بي، وهذه غتولي هي اف سوغ اف اس فوا 16. دونك اف بي اش كتساوي ليا؟ هو 16 فوا اف اس اللي هي 16 في 10 على بويسونس 4 هرتز. هذا هو الفريكونس ديال بورتوز. دونك كي كونديسيون بور ساتيسفير دي كونديسيون لي داتي، هي خاص يكون اف بي كبر من 10 المرات من اف اس. دونك راه تحققنا 16 مره. دونك ديتيرميني لو طو دو موديلاسيون 1 4. الا بغينا طو دو موديلاسيون كنديرو يو اس ماكس موان يو اس مين على يو اس ماكس بلس يو اس مينيمال. دونك هذا هو الوسط ديالنا، نقدر نخدمو غير على هادي. دونك الا خدينا هذا، لا فالور ماكسيمال هي 1 2 3، كور هي 3 هنا 3 موان بلس. دونك لا فالور مينيمال هنا هي 1 كو موانز على 1. عطينا هي 2 سيغ 4 هي 1 دومي صغر من 1. دونك هنا عندنا دو كونديسيون، تحقق الشرط الاول تحقق الشرط الثاني، دونك عندنا بون موديلاسيون كو. لا دوزيام بارتي، دونك هادي دابا دي موديلاسيون. Donc on a dans la partie 1, la partie 2, la partie 3. La partie 1, le rôle d'ELA, roi réception, sélection les ondes modulées. La partie 2, détecter l'enveloppe et supprimer la porteuse. La partie 3, supprimer U0. Choisir les propositions. Le rôle de la partie 1 est éliminer composantes. Donc faux, rôle autre. Les deux rôles modulés, non, démodulation. Donc, dans une antenne réceptrice, l'onde électromagnétique engendrerait un signal électrique de même fréquence, oui. Donc, laisse la fréquence RC3 là. D'accord, c'est qu'on est la fréquence d'ILHES. Le dipôle RC serait utilisé dans la partie 3 dispositif, dans les bas fréquents, oui. Vrai. D'accord. La partie 1 de montage, comparant NL0 correspondant, d'accord, entre les deux. Montrer que la partie 1 de montage permet de sélectionner le signal US2T. Donc, pour capter un signal US2T, خاص FP, yani FP de la porteuse, qui sert F0, ou F0 du circuit, lié à 1 sur 2 P racine LC. D'accord. Donc, on va voir la valeur lundi, ou on va voir F0 1, lié à 1. Sur 2P, L0 fois C1. Il y a 1 sur 2P fois L0. Il y a 2,4 fois 10 à la puissance moins 9, 3, fois la capacité serait voilà. Il y a 0, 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 ديال 2,4 في 10 على بويسونس مون 3 فوا 4,7 في 10 على بويسونس مون 9. داكور، غنشوف الفريكونس ديال اف بي اللي حسبت ليه هو 16 في 10 اس 4 واش كونتخي بيناتهم. الا كان كونتخي راه غتكون عندنا بون ديتيكسيون. داكور، دونك
بور ديتيكتي لونفلوب ديال واحد الاونت كون انا باش نجبدو لونفلوب غندير واحد لا كاباسيتي 20 اي لو كونديكتور اوميك بور افوار ان بون ديتيكسيون اون مونت اون باراليل افيك لا كوندونساتور سي ان ان اوس سي اكس تروفي لا فالور دو سي اكس. دونك اول حاجه ولي درتي اول حاجه حنا كنعرفو باش تكون عندنا بون ديتيكسيون خاصتو تكون كومبري اونتر تي اس تي بي و تي اس. دونك هنا هادي هي واحد على اف بي وهادي هي ار فوا سي ايكيفال حيت حنا درنا جوج تي اس هي واحد على اف اس. انا بغيت سي ايكيفالون دونك غتساوي هي واحد على ار فوا اف اس وهنا واحد على ار فوا اف بي. دونك غادي نجبدو سي ايكيفالون غادي نحصرها. دونك الى بغيت سي ايكيفالون كان اون باراليل كنجمع يعني هي سي بلس سي اكس. دونك هنا واحد على ار فوا اف اس هنا واحد على ار فوا اف بي. دونك انا بغيت سي اكس دونك سي اكس غيكون على هذا الشكل هو واحد على ار فوا اف بي موان سي هنا واحد على ار فوا اف اس موان سي. دونك غنعوض غير هما بغاو بالنانو هادشي كامل يخرج لك غدير في 10 اس 9 باش تولي عندك بالنانو داكوغ. دونك سيرس دونك هنا لي بيل اون رياليز اون بيل اون بلونجون اون بلاك دو نيكل دون ان بيشي كونتينو في 100 ملي لتر لا سوليسيون اكوز دونك ان اي اتاين لا كونسونتراسيون اون بلاك دو كوبل دون ان اوتر عندهم ماشي ميم كونسونتراسيون لي دو سون رولي بار ان بون اون مون اون سيري افيك ان كونديكتور اوميك دون بيرميت اون فيرم سيركيل دون لو سيركوي. شوف معايا من خارج هنا خارج من هنايا d'accord. Donc calculer QR0 de la quotient de réaction. T'as une équation. Donc chimie. Premièrement, on a ce QR initial, on a ce QR0. Il y a la concentration de CO de plus. L'instant initial est là. Une I de plus. Une I de plus, attends, on a ici 0,3. À la 3,10 à la puissance moins 2. هي 3 في 10 أس ناقص 1 3 في 10 أس ناقص 2 تما هي 10 داكوغ. دونك غنقارنو مع هكا. دونك عندنا هنا أن كو إر إنيسيال صغار من كا دونك ليفوليسيون سوغا دون لو سونس ديريكت داكوغ. يعني لو سونس ديريكت هو لو سونس ديال هذا. دونك هنا ندير دو فلاش لان ماشي كلي لان ك اصغر من 10 اس 7 داكوغ. دونك هذا هو لو سونس ديريكت. دونك لو سونس ديفوليسيون سبونطاني دو سيستيم شيميك كونستيتوي دو لا بيل اي لو سونس دو نو خطا هو لو سونس 1 دي فو. الالكترود دو كوبالت اي لا نوت وي فري لانه غطر عنده اوكسيداسيون. لي زيلكترون سيركول ا ترافير لو بون سالا بور مانتينير الالكترون ني وي نو لي زيلكترون كي سيركيليو كي سيركيليو لي شارج دي فو. دونك لو كورون لو سونس دو كورون اي ليكستيريور دو لا بيل دي الكترود نيكل وي فري نشرح عليكم. لوكسيداسيون سو برودوي ا كاتود فو. انت وليداتي هنا دوني لو نو كوريسبوندون ا لي نيمير. دابا هنا هنا باين هذا طرات لي ريدكسيون دونك هذا غيكون نيكل يعني يخرج من هنا. هذا غيدخل عنده الكورون غيكون هو ل سميتو غيكون هو لانون. دونك 3 دوني لو نو 1 كتبها ليكم هنا 1 هذا كوبالت. دونك هذا سوليسيون دو كوبالت يعني سي او دو بليس اس او 4 دو موان داكوغ. هادي بونسالا هذا الكترود ديال نيكل داكو. تي لاطون هنا ريبريزونتي لو شيما كونفونسيون. الشيما كونفونسيون بما ان نلقاو كنبداو بهذا. شوف كنبدا بهذا 4 كنبدا وليداتي بلي اوكسيدا يعني ان اي بحال هذا. دونك هذا سي او وليت اوكسيدا عطاني سي او دو بليس دو بون سالان ان اي دو بليس
va réduire maintenant in e. Donc on a pôle positif, on a pôle négatif. Donc recopie le tableau. Donc on a maintenant n initial, n1, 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 n2, n3, n3. راه بيل هذا ماشي ميلونج غيقول لك 0 0 لا، هنا ان1 مو اكس ايكيليبر، ان2 مو اكس ايكيليبر، ان3 مو اكس بلس اكس ايكيليبر، ان4 بلس اكس ايكيليبر. داكو هنا تروفي لو فونكسيون دو ك سير زيرو ديكسبريسيون دو لا دات تي لاكيل ليكيليبر كيميك اي اتا كالكي لا فالور بور ك. دونك انا ولي درتي 6 قبل درنا. دونك اش كنعرفو حنا هكا ك هي كيو ار ا ليكيفالون داكو هي لا كونسونطراسيون ديال سي او دو بليس على لا كونسونطراسيون ديال ان اي دو بليس. دونك فواحد لانستون ا ليكيليبر هادي شنو هو؟ هادي كي تزاد لا كونتيتي دو ماتيير هي ولي درتي هي ان جوج فوا في plus x fois x équilibre sur v le même volume là n1 moins x équilibre sur v. Donc on simplifie hadi ma hadi on a c2 v2 plus x équilibre là c1 v1 moins x équilibre. Donc on va mettre x équilibre on va mettre note le n y k فاكتور هاد ك غنضرب هنا سي ان في ان موا ك اكس ايكيليبر كتساوي سي دو في دو بليس اكس ايكيليبر. غنجيبو هادي نسول ليا ك سي ان في ان موا سي دو في دو كتساوي اكس ايكيليبر زائد ك اكس ايكيليبر. داكو دونك غنعملو هنايا مغنعملو حتى حاجة نعملو باكس ايكيليبر غتبقى لنا ان بليس ك. دونك اكس ايكيليبر شكون هي؟ هي K, C1 V1 moins C2 V2 sur 1 plus K. D'accord. Donc, le kaina, est-ce qu'on a le fouhna, tu vas être le maintenant, et le nombre d'électrons échangés, ou 2x équilibre. D'accord. Hadi hiya I fois delta T sur F, égale à 2x équilibre. Ce qui fait que x équilibre, hiya I fois T à l'équilibre moins 0. Sur 2f. D'accord. Donc, on va l'instant. Donc, on va mettre ce qui est le même volume, on va mettre k, c1 moins c2 sur 1 plus k. Égal, on va mettre i, facteur t équilibre, t0, on va mettre 0. Elle est 2f. D'accord. On va mettre t équilibre. هي 2F على I فوا V فاكتور ديال K C1 موان C2 على 1 بلس K. كون نوكو تكالكيليو 7 دونك كالكيلا فالور دو فارياسيون دلتا M دو فوليداتي دلتا M ديال من ديال نيك دابا 7 دلتا ام غنضرب دلتا ان ديال ان اي هي ان اي هي ان فينال ديال ان اي مو ان انيسيال ديال ان اي. دونك الى شفنا الطابلو دافونسمون ان اي كتزيد يعني هي ان انيسيال بليس اكس مو ان انيسيال حتى ميم كونتي. دونك في هادي ما عليهاش تبقى لي هي اكس. دونك شنو هي دلتا ان؟ راه هي دلتا ام سوغ لا ماس مولير ديال ان اي اذا لا اكس. D'accord. Et donc delta m dil in i, il y a x fois m kbira dil in i. Donc x l'qaynaha, il y a i fois, hana nakhdo à l'équilibre, dis-je. Donc x équilibre, il y a t équilibre, elle a 2f la masse molaire dil in i. D'accord. Calculer CO2 plus, la concentration des ions à l'instant, t égale à t équilibre. Donc, pour calculer la concentration de CO2 plus à l'équilibre, donc la quantité de matière de CO2 plus initiale plus x équilibre.
داكوغ، دونك حنا بغينا لا كونسونطراسيون على الفوليم، هنا على الفوليم. دونك هادي عندنا هي ان ديال الكوبلت دو بليس انيسيال بليس اكس اكيليبر. اكس اكيليبر هي اي فوا تي سور في فوا دو فوا اف. هذا هو لا كونسونطراسيون ديال سي او دو بليس ا دي كيليبر. دونك تمنى انكم فهمتوا هادشي، ما تخرجنا بالدبل بارطاج انا قبل.